حکومتی رد دبت قائم شو نو ددو طرز حکومرانی بدل شوا افسوس چه منگ سوکرا منگ هر کالی اوٹ ورکو ورنی کل اوٹ ورکن لے بیا بلنی کل اوٹ ورکن لے بیا پلان لے اوٹ ورکن لے بیا زویل اوٹ ورکن لے وسی نسیل اوٹ ورکن لے ار روان زمان دا نوی نسل کتا حال وی منگ زان بدل لکو من دی انقلاب مرست دونکو کتا حال وی نو دا وسی کمی میرے امپیے دے دا زویل اوٹ ورکوائی نسیل اوٹ ورکوائی نسل در نسل بدا بلاوی جاری وی دا علاقہ با پسمان دوی دلتا بسوک دا ازادے خبری نگئی دلتا بلا تعمیر اوتر اکی خبری نگئی دلتا بسوک پل بچے حق نگواری چکو واری اگر بلا دلی جنبی پترو اگر دی عزیزان پترو اگر دو لار کسی پترو اگر دو اپو سکیم پترو چا نمول پیب ماتوم چا سوک سوک و بلک پیل کئی دخم آدائی پنوم نسل در نسل بدا بلا می جاری وی امن سی چل کاؤ سبر اوٹ ورکاو سبر کاؤ اوٹ ورکاو سبر کاؤ یو سلسلہ جاری دا یارا دار پنجالا زب حکومت کی نو اپوزیشن کو میرا کارونا ڈیر دی چا تا میاں سے ہوئی چا تا شاہ سے ہوئی چا تا لالا چا تا کاکا چا تا ماما بدا گئے حسن ان انتاس تو دابے خوانم صبر مطلب دا نا دے چا تا زان منی دو خوب سا در باچے دے یاری دا نام نے ہاتھ مرتا دی عزیز والے نم سے پیزن یارا دا خلق دا بیم کم جو نام یہ ہاتھ تا خلق بلک مل کئی دا عزیز والے پنم منی اٹھرے جنبی پنم منی عزیز خطفیم نم دی خدای دے عزیز مانو ہم خوک دا تا دی اگر غلط استعمال کئی ہم منگا ہوئی صبر ستاسو عزیز والی دا ستاسو ڈالے جنبا دنو ستاسو ترپ گنی دنو ستاسو دا دی زو خدا لکوم خدا بل نپری دی تا سکیم کوم اگر آر نپری دی اگر سکیم کوم اگر آر نپری دی یرا تارا نو کری کوم خدا بل خبا کی دا دین ہم صبر ندے رنو صبر دے دے ظلم خلاف ہوتے دون ہم صبر دے دا مظلوم دا پارا دے جنگ نم صبر دے خپل حق تو محکوم نم صبر دے دا سامراجی کمرتنو چلچ کول اس نم صبر دے دا تازی تور نظام او ظالم نظام للکا و لول تا صبر وئی ایمان منی مضبوط اللہ منی مضبوط عقیدی تا صبر وئی صرف اللہ تا سجدی کول تا صبر وئی دا اللہ نے علاوہ دا چاہ غلامی چی سکنے گئی اغیر تا صبر وئی صبر کی تا گئی خان خطا کی گئی دا دا منگو اے فرانس کانور یار پلان کی خان سرسی شید ہے غریب تا سوائے اپنو ایزما تا سوائے